الاخرى في البارتي نيميرو 3 ليسي سور روت. باسكو مرة الاخرى خونا امان هو اللي عمل لي سيت تاع 301 حبيناه اليوم زاد يعاود لنا لي سيت تاع على نفس الكهرباء باش يعطينا اسكو ثم فرق ما بين 301 زوز غوستيلي فيوا. اي بتاع زوز جدد، زوز باليزونتيتي جدد زوز. حبيتو نكعبروها في امان. تكعبيرة حسب. Mais d'abord, ce qu'on a remarqué, bon, c'est la même motorisation là au niveau, soit la référence du moteur, ou la puissance, ou la c'est la même voiture. ثبتنا فيهم تكنيكمون معناها. فوالا ثبتنا فيهم بالكود ابار بكل شيء بالريفرنس الموتور اللي مقيده على الموتور بيدو، مش حكايه ديكلاراسيون تاع اوريس هوني ولا باستافيم هوني. من بعد عندك حاجه اخرى اللي حابين نجربوها هي ان بو دي ميم سيتواسيون. احنا الحقيقه في 301 on a eu beaucoup d'embouteillages في ال 301. Ça n'empêche في l'aspect différence في conduite وكل c'est presque la même chose. On sent pas vraiment la différence. ياخذ عندك من بعد ياخذ عندك le tarage de suspension خاطر comme Citroën ou Peugeot c'est pas les mêmes orientations. Voilà, c'est pas les mêmes orientations. كما تعرفوا Citroën c'est beaucoup plus de confort, ou le Peugeot c'est beaucoup plus l'incisivité ou la précision في الشاسي. liaison au sol وكل احنا ولا في الفيلينج اون liaison au sol. au niveau liaison au sol c'est les mêmes liaisons زوز فهمت. اما هوني سي بلوز اكسنتوي او نيفو نتاع التراج. فوالا فوالا كيما حكينا. دونك هنا هذاك اللي نجم يكون لا ديفيرونس في الكومبورتمون. من بعد عندنا شنو عندنا لا موتوريزاسيون كي ا ايفولوي بالطبيعه. هنا دونك on était sur du 72 donc ولينا sur 82 sur du 82 chevaux. فرد وقت ولا عندنا le système de على la motorisation ولا عندنا l'arbre de calage فيه. فوالا 82 en fait الفرق بين الاو بي 2 القديم 72 اللي كان فيها في السيتروين سي إليزي و 301 القدم والجديده هذه الغوستيلي في الزوز زاده اللي هما ايزون ميغري فيغ لا نوفيل موتوريزاسيون او بي 2 اللي هي كومون لو سي 3 واللي زاد ركبها في 301 في 308 قبل وفي 208 في 2008 وفي 2008 زاد. دونك باش نلقاو اللي لا موتوريزاسيون اللي بلوز اغريابل في الهز صغير شويه بالاربر دو كالاج فاريابل هذاك. Il y a moins de vibrations dedans زاد. tu vas les vibrer اقل. Voilà. وحتى à bas régime زاد tu as beaucoup plus de couple, tu as plus d'inertie. L'inertie elle est mieux gérée. En fait c'est ça un peu ce qui s'est passé entre les deux générations تاع الموتور. يقعد جوست الفرق خاطر احنا اللي شفناه هو بتدخل لا كارتوغرافي. peut-être شويه خاطر هما شنو خاطر هما justement la réponse à l'accélérateur ou les mélanges air essence. Sûrement Citroën ou Peugeot ils n'utilisent pas exactement la même chose. باش ينجموا يعطيو ان تمبيرامون للكهرباء معين فهمت. معناها عند بيجو تلقاها beaucoup plus sportive وتعملوا عند Citroën c'est autrement فهمت. c'est du confort, c'est du confort à bas régime. Mécaniquement ils sont semblables. يقعدوا بعديك بتزيد انترفونسيون بتيتر في الكارتوغرافي مانيش متاكدين الحقيقه اللي هو الكارتوغرافي تبدلت بالحق ما بين الدو موديل. لا مش تبديل كبير نحكي معناها. فوالا جوستومون ان بتي هكا فينو حاجه فينو كل بتيتر وي باش يعطيوها كاركتير. اي خاطر هما يحبوا ما يحبوهمش يكونوا زاد دي سوزي. هما دي سوزي بارفيت ولا دي كوبي بارفيت. ماذا بهم معناها كل وحده عندها هكا ان جور ديدونتيتي. نقولوا احنا ان جور ديدونتيتي خاطر باقي تحسها لا ميم فوتور مي كوميم عندها اون سيغتان ايدونتيتي باش هي تعيش كاريرها كامله. لي سيتروينيست اما الناس اللي يحبوا سيتروين معناها هو جوستومون احنا باش نحكيو احنا بورتو تاع الموضوع معناها بينات 301 و سي إليزي. انا نقول لك تاخذ هذه ولا هذه. انا نقول لك انت تحب بيجو ولا تحب سيتروين وكاو فهمت. لا كيستيون سي ريزوم سا سي انت رسيت على الموديل هذا معناها الموديل تريكور من عند بي اس ا نقولوا احنا الجروب. هو بي اس ا واش يقول لك هو عادي تو انت كي تجي تخمم ثم من 208 وثم سي 3 فهمت. كيفاش هم يعملوا في الكهرباء كنديرين بعضهم سي با فري. علاش خاطر ثم شكون يحب هذاك وثم شكون يحب هذاك فهمت. ليدونتيتي فيزوال باغ اكزومبل هذاك علاش مبدله وهذاك علاش ils ont accentué la différence dans l'identité visuelle تاعو بدات الكرام. فوالا تو ولات الاخرى تشبه برشا لل 508 وهذه تشبه برشا لل سي 5 نتاع اللي قلنا احنا نجمو تعملوا طلع على البارتي اكستيريور سي 5 نتاع الشين وكل فهمت. معناها سي سا فهمت. معناها هذاك يعطي اللي هو باش تنجم الكهرباء تاخذ ثنيتها تشد ثنيتها. سينون كوتي فريناج ils ont rectifié المشكل هذاك نتاع
D'ailleurs, tu as eu l'occasion d'en discuter معاهم في الكام تاع 301 d'ailleurs في المغرب اللي مشيت où ils t'ont confirmé que le problème était déjà حتى القدم ينجموا يرجعوا باش يعملوا الميزاجور نتاع السيستم تاع بي اس اللي هو il a été optimisé. Voilà, c'est un soft. Exactement. En fait, ils vont un peu mettre à jour le système. l'ABS هو هكا شاطروا électronique, c'est-à-dire في soft. On dit 90%. Voilà. والاخر c'est la répartition تاع الفريناج معناها يجير réellement يجير électroniquement. Donc soft كيما في التليفون ولا في الاورديناتور. Sinon, il est équipé de l'ESP. Ouais. Donc, c'est un plus. C'est un plus au niveau sécurité. Ouais, on a la version donc le 301 il existe le même poste au le 301 il existe. Donc la différence ne peut pas, c'est pas les équipements le même. اللي قلناه réellement c'est l'identité visuelle نتاع الكهرباء. أكثر من اللي هي أي حاجة أخرى فهمت. Orientation, confort. Voilà, ok, mais là. Merci. Rien de spécial sinon. تحب تقول لنا حاجة؟ لا كنت حاب تحكي حاجة على الموتور؟ لا طبعا في الجينيراسيون الجاية نتاع 301 وسي إليزي سخنت. اوكي ان شاء الله. هاي سيدي باي باي. هاي سيدي طيبة ملا إلى اللقاء. ما تنساوش باش vous vous abonnez sur le channel. C'est très important déjà وعملوا la petite sonnette هذيك تعطيكم la notification على les nouvelles vidéos باش وين ثم حاجه جديده معناها للي مغروم اللي حاب يتفرج وكل مرحبا بالعباد الكل معناها مغروم ومش مغروم دونك للي حاب يتفرج دونك ثم la petite sonnette تجيك ان ايميل de notification من عند يوتيوب يقول لك راه ثم نوفيل فيديو من عند الشانل نتاعك اللي انت اخترته هذاك اللي انت ابوني فيه اللي هو اكتوتو لو كاس échéant. Voilà. Merci. Voilà. Allez, Bye bye. Philamène.